منهنجي نياڻي تي جيڪي اٺ الزامن جا توهان لڳايا نه، اهي توهان کي نڀائن. هن، هاڻي توهان جي ڪجهه ڪرڻ نه ڪرڻ سان ٿيندو ڇا؟ ڪجهه به ڪونه ورندو. ماسي، اسان بابا کي سمجهائي وٺنداسين. تون ماسڙ کي سمجهاء ته ايتري ڪاوڙ نه ڪري. الله ڪندو وري سڀ کير کنڊ ٿي وينداسين ماسي. واهه مان واهه. اڃا مٺل جو ڏوهه آهي ۽ هو ويچارو ته ڳوٺ ۾ ڪنڌ کڻي هلي به نٿو سگهي. منشي آيو هو، ان ٻڌايو. اها سارنگ کي به خبر آهي. چاچا منشي ڪوڙي ڪوڙي جو پٽ آهي. جيڪڏهن توهان نه هجو ها نه ته مٿو ڦاڙيانس ها. سارنگ، تون ابي جو لحاظ ڪري منشي کي ڇڏي وئين. مان هجان نه ڦٿڪايانس ها. اما، اما مون کي تنهنجو قسم، تنهنجي رابيل جو دامن ميرو ناهي اما. ماسڙ مون تي ڪوڙ هنيا اٿئي. اسان کي پڪ آهي ڌي، نورل ته چريو ٿي ويو آهي.